هن سرد راتين ۽ ڊسمبر جي هن پڇاڙڪن پلن ۾ اياز ساهڙ جو نظم آهي. ڊگهيء رات جي هن وچولي پهر ۾ ڊسمبر وڌو آ سمهڻ جي قهر ۾. اجهاڙيل تڏهن کان جڏهن هوء وڇڙي، ڇڏي ڳوٺ منهنجو نبي سر کان نکڙي، گهڻا ڏينهن لنگهي ويا ڏٺي ڪونه مٺڙي، وري ڪو نياپو ملي ڪانه چٺڙي. ڊسمبر وري ياد ماضي ڪرايو اتر جي هوا سان مٺيء جي ڏهر ۾. ڊگهيء رات جي هن وچولي پهر ۾ ڊسمبر وڌو آ سمهڻ اڄ قهر ۾. غميء ۽ خوشيء جو مهنو به ساڳي جدائيء ۾ جهرندي وري ڪا سڀاڳي وڇوڙو وڍيندس ۽ ٿيندي ويراڳي. سڄي رات شايد ڪٽيندي به جاڳي ڀٽن ڀر وڻن جا نه وسرن وراڪا. هينئين منجهه ٿي آ اچي هن شهر ۾، ڊگهيء رات جي هن وچولي پهر ۾ ڊسمبر وڌو آ سمهڻ اڄ قهر ۾. ختم ٿيا وڇوڙا، وريا پڻ وڇوڙا، چٽا ڏينهن ٿيندن ۽ ٿيندا نڇوڙا. ختم ٿيا وڇوڙا، وريا پڻ وڇوڙا، چٽا ڏينهن ٿيندن ۽ ٿيندا نڇوڙا، ٿڌا ساهه سرورن ۾ ڀربا ڀڪوڙا. ڪنوارين ڪراين جا ٽٽندا ته چوڙا، ڪٿي ڪي ته گڏبا، ڪٿي ڌار جوڙا. ڀريندا به ڀاڪر ۽ ڀرندا به ڀاڪر. ڪني کٽ خوشيء جي ڪي مئا ڄڻ زهر ۾. ڊگهيء رات جي هن وچولي پهر ۾. ڊسمبر وڌو آ سمهڻ اڄ قهر ۾. ڊسمبر وڌو آ سمهڻ اڄ قهر ۾.